سلام ممحياش لومين سلسنا ينقال تجه سمونا مدبنا مدب من تاجر ساعة حليو جمير اللو اللو ما أنت خلت عبيت أجندات مسألة بمقبر كاشا عدي من لكم لنا أجنداتنا وحلسم معنات بريتوريا قدام عامة مملون داقم حويت كل التجراي بأقباب تاي يخدلون مجلس استاتون لولي خونو كاشانا للوم نايس راح تمكرو خزي أو خونتات مسألة بمقبر لو عالم كلاليو عدلنا هبمو لافتوم خمنت ولا حزنا يوم زعباتات كن متسينا مسانا سلللكم تحقواسنا زيادة يو سلامت أنها باللي سلامت أنها باللي قاشانا خون خا أوست جمير خا كمتو عن طول جلس هو ياو أفتول لنا تفخلون زنا حقا خبابتات عافخزن للو مجلسات لأدمستن تملكتنا انتبرها خالنا غني لي كمسكن فتح حسابي كقافل سلازع عدمكمني كاشاهم سلازغوركمني انا اسمي سيوم يوحنس يبحال زنت فلو زلخو عبد السراح ابنا ايروب ادفوكيسي اسوسيشن زبحال وانا دايركتوري حنا هاجرنا ناي كللنا البوليتيكاوي محبراوي قطباوي كونتات بغربا يكتاتل أبز زوريا ياو حساب كم سلازع عدمكمني دقيمه يمسكن مالتي بتاعمو صبغ ياو غاشانا سيوم يوحنس من سيوم عطالا بلنايو لافتوم نطتاتنا تاعتنا خم نوري اي قطرلنا إلنا نامن ياو بزو مسارت خمتو الفلت وعلى اسم معنات بريتوريا حدا عمت مولي ولو ياو تو على اسم معنات بريتوريا قندي ما بقسيو ياو ربع حزبي ويكا تو اب محبرسب كبصح لخيل حاسيا عمنكاي قند كده الله وتويلو بقص خلته لسمرلو زعبايو تو عرس بمعنات بريتوريا تختيلو هذا كل التجراي تايتا عينات مجلس تاتلو بسنايو حزلو دو ستيلزيوم بحفشاو رديتخا بمنبار انت جمرنا عوت نيرو كتبل تخيل منات ودياون تخصتو بالن كاو ناي بوليتيكا ناي مت مان سرحوت تسرح له كنتاتلو تعاج زنبره رداتا منقدي ناي مخفات مسارة اللمعات من مسارة اللمعات ناب ريستور أنا مقبار سرحوتي تسرحهم يسرح له زلوا أكيدات سلدلوا تنامي جمرة تارجت هو يو زبل حسب اللي مالتيو تناي implementation زلوا تناي دخمتات كل خليو تناي لاجز جبرلو وين دحرز درفلو قناتات له السبب بمكنياتاتو خرين خلينا مالتيو جن توعلي مجمرة تارجت زغورم نطبطات مبزحتيهم عندنا وسنت زقونو قديات عوت نيرو كتبل تخيلها باي ذا واي دحرونا قلصنا يخون كدينا نخون ግን وعلي بريتوريا بالتعميد وساني ابنا اثيوبيا بوليتيكا مالتي ابنا ريسنت اثيوبيان بوليتكس هيستوري توساني خنولو نخيلنا مالتي قدم حزيناي كونات حد اثيوبيا بخمس عينت استغورلو خيد يلن مالت بسمع استفتح له كيدي انا زستاوسو يبلين بتلاي ابناي افتناي زمناوي اثيوبيا مالتي قدم حز نورو ناي حد كونات حد حدا بقى ناي حدا وجن تعواتنت زود ነገር ይነሩ ማለት እንተሪና ያው ናይ ሕዚ ግን በስምምዕነት ተፈራሪመው ተኩስጠው ደው መባልን ናብ ካሊ ናይ ፖለቲካ ዲያሎግ ወይ ናብ ናይ ፖለቲካ መስርሕ ንኽፍታሕ ዝተስማምዑሉ መስርሕ ስለ ዝኾነ the most significant agreement ክንብሎ ንኽእል ኢና ማለት እዩ እድሜ ሕዚ experience ኮማንት experiences የብልናን ኣብ ናይ ኩናት ሕድሕድ ማለት እዩ እዚ ኸኣ እንተሪእኻዮ ናይ ቀድሚ ሕጂ ለምሳሌ ኤርትራ ምስ ኢትዮጵያ እናሃለወት ዝተገብረ ሓደ ኩናት ሕድሕድ እዩ ነይሩ ኖርማሊ ክንብሎ ንኽእል ኢና ነው እዚ ኸኣ ብኸመይ ከም ዝተወደአ ርኢናዮ ኢና ተወዳዲኡ እንታይ ነይሩ ግዛታዊ ሓድነት ኢትዮጵያ ብዘረጋገፀ መልክዕ ኣይነበረን እቲ እንትኑ ማለት ኩናት ሕድሕዱ ማለት ስለዚህ ዓብዪ ናይ እዚ ማለት ክንጥቀመሉ ማኒፑሌት ክንገብሮ እንተኽኢልና ማለት ብደንብ ኤክስፕሎይት ክንገብሮ እንተኽኢልና ብዘይ ማኒፑሌት ዘይኮነ ኤክስፕሎይት ክንገብሮ እንተኽኢልና ማለት እዩ ንናይ ትካላዊ ትካል ማለት ናይ ትካል ምህናፅ ስራሕውትና ትካላት ናይ ምህናፅ ስራሕውትና ክሕግዝ ዝኽእል እዩ ስለዚ ክሪኦ ዘለና
ኣብ ጉድለታቱ ጥራሕ ዘይኮነስ እቲ ንድሕሪት እውን ክህበና ዝኽእል እቲ ኤክስፒሪየንስ ፖለቲካል ኤክስፒሪየንስ ክሪኦ ኣለና ዝብል ሓሳብ ኣለ ያው እቱ ነገር ልገልጽ ካሉ ኣግባብ ተኸታተልኩ ጸኒሐ ያው ውዕል ስምምዕነት ፕሪቶሪያ ናይ ሓደ ወገን ሰዓራይነት ባይታ ሒዙ ዘላቂ ሓስያታት ከይስዕብ ወይ ከዓ መጓነጽ ነጥብታት ልከይህሊ በዓሉ ለኻለ ዓብይ ረብሓ ስለለዎ መንግስት ልቱ ዕጡቕ ሓይሊ ተለይኾነ ኣፍቱ ከባቢ ለሎ ሰፊሕ ማሕበረሰብ ቱ ዜጋ ግምት ውሽጢ ብምእታይ ኣብ ልዕሊኡ ክበጽሕ ልኽእል በርደን ልምንካይ ሕጋዊ ትሕትኑ ለሕጊ ትሕት ምባል ርኢሉ ዓውዲ እዩ ኮይኑ ግን ብመዳይ ዓወት እንተዓቂናዮ ቱ ሕጋዊ ለይኾነ መረፃ ለይቕቡል ምዃኑ ሓደ ፖለቲካዊ ማሕበር ኣብ ትግራይ ዝርከብ ዝኣመነሉ ብድሕሪኡ ደሞ ልሕድሕድ ምንቅስቓሳትና ኣብ ጽላለ ሕገ መንግስቲ ኮይንና ነገራት ክነኽድ ኢና ኢሉ ብኽታሙ ዝረጋገጸሉ ስለዚ ፌደራል መንግስት ክልል ትግራይ ዝርከብ ማሕበረሰብ ከም ዜጋ መንግስታዊ ሓላፍነቱ ልምውፃእ ያው መንግስት ወላዲ ማለት እዩ ትክንክናቱ ሱባይታ ልምድሓዝ ሓደ ኣጋጣሚ ልፈጠረሉ ዓውደ ዓወት እዩ ኢሎም ብዙሓት ርትዕታት እናደገፉ ልገልጹ ምሁራን ኣለዉ እዮም እዚ ከምለሉ ኮይኑ ስግግር ፍትሒ ወይ ከዓ ትራንዚሽናል ጀስቲስ ብዓይኒ ፍርሒ ልጥምትዎ ሰባት እውን ኣለዉ ከም ኣብነት ዕርቂ ባይታ ሒዙሎ እቱ ተጠያቅነት ብኻልኦት ኣግባባት ለማሕበረሰብ ረብሓ ብልውዕል ኣከባብዳ ተለይ ኮይኑ ኸዚ እውን ብትራንዚሽናል ጀስቲስ ወይ ከዓ ብስግግር ፍትሒ ሓዲኡ ተቐያዲ ሓዲኡ ቀያዲ ሓዲኡ ኸሳሲ ሓዲኡ ተኸሳሲ ዝኾነሉ ዕድላት እንዳሞቻቸኻ ናይ ምኻድ ተርእዮታትን ድሌታትን እንተዛዚዮም ቱ ዓለም ለኸው ሕጊ እውን በዓሉ ዝኸኣለ ቱ ኮንቬንሽናል ስኮል ስለዝኾነ እቲ ዛዕባ እዚ ናይቱ ከባቢ ወይ ከዓ ካብቱ ሃገር ዘሊሉ ናይቱ ቀጠና ሓሳይ ነጥቢ ኮይኑ ከገልግል እውን ይኽእል እዩ ስለዚ ለኣመሰሉ ፀገማት ንምቕራፍ ካብ ስግግር ፍትሒ ቱ ናሽናል ዲያሎግ ወይ ከዓ ቱ እንታይ ልበሃል ቱ ኮሚሽን ምክክር ባይታ ለድሕዞም ዛዕባታት ገዛእቲ ኮይኖም ላብ ዘላቂ ሰላም ዝዓዲ እዚኣ ምስ ስግጋር እትኽእለሉ ዓውዲ ተልፍጠር ኢሎም ብድፍረት ልናገሩ ሰባት እውን ኣለዉ እልዝታት ዝተነጻጺርካቶም ክልተ which is ቱ ናይ ምክክር ኮሚሽን ከይድን ቱ ጠለብ ስግግር ፍትሕን ላነጻጸርካ ገለ ሓሳባት ተዘራዓልና ኣነተ ናይ ኮሚሽን ምክክር ሃገርን ሃገራዊ ምክክር ኮሚሽንን ናይ መሰጋገሪ እዋን ፍትሕን ነንወይኑ እዩ ማለት ነናይ ባዕሎም ዝኾነ ተልእኮ ኣለዎምና ነናይ ባዕሎም ተልእኮ ሒዞም ክቕጽሉ ኣለዎም ኢለ ይሓስብ ካብቶም ዝሓስቡ ሓደ እየ ማለት እዩ መሰጋገሪ እዋን ፍትሒ ሰለስተ ዓበይቲ ነጥብታት ኣለዎ ባይ ዘ ወይ ክልቲኦም ግን ዝተማልአ ዝኾነ ምክክር ኮሚሽን ይኹን ናይ መሰጋገሪ እዋን ፍትሒ ኣረጋጊፅና ይንፈልጥና ኣብ ናይ ኢትዮጵያ ታሪክ ዝተማልአ ኣይኮነን ፈተነታት ነይሮም ይኾን ይኽእል ግን ፈተነታት ምናልባት ኣብ ናይ ደርግ ኢህአዴግ ናብ ስልጣን ክመጽእ ዝነበረሉ ግዜ ገለገለ ሰባት ተዓተቲ ዝኾነሉ ምናምን ነይሩ እዚ ግን ዝተማልአ ኣይነበረን ኖርማሊ ዝተማልአ ሽግግር ፍትሒ ተረጋጊፁ ክንብል ኣይንኽእልን ግን እዚ ሕዚ ዝግበር ዘሎ ናይ ብዙሕ ዓለም ተመክሮ ዝወሰደን ካብቲ ዝሓለፈ ግዜ እውን ተመክሮ ዝወሰደ ስለ ዝኾነ ከማላእ ዘለዎ ዝተማልአ ናይ መሰጋገሪ እዋን ፍትሒ ክረጋገጽ ኢለ ይሓስብ እቶም ሰለስተ ነጥብታት መሰጋገሪ እዋን ፍትሒ እንታይ እዩ ዝደሊ ሓደ እቲ ናይቲ ግዳያት ወይ እቶም ተሓሰይቲ እቶም ዝተሓሰዩ በቲ ኩነታት በቲ ጦርነት በቲ ፀገማት ምፍላይ እዩ ሕዚ እዚ ማለት መጀመሪያ እቲ አይደንቲፊኬሽን ማለት ኣብ ኩሉ ኣብ ናይ መጽናዕቲ ኣብ ናይ ሪሰርች ከም ዘሎ ዓይነት ከም ዝካየድ እዚ እውን አይደንቲፊኬሽን ስራሕ ዝሰርሕ ጥልቀት ናይቲ ፀገማት ናይቲ ሓሰያ ስፍሓት ይምርምር ካብኡ ዝተጎድአ ኣካል ብዝበለፀ ዝተጎድአ ኣካል ተፈልዩ ምስ ተፈለጠ ንዚ ኸ ኣክኖሌጅመንት ይወሃብ ማለት ኣፍሊጦ ይወሃብ ካብኡ ተሓታትነት ኣሎ ማለት እዩ እቲ ተሓታትነት ብፍርዲ ብኸይዲ ፍርዲ ዝግበርን ካብ ከይዲ ፍርዲ ወፃኢ ዝግበርን እዩ ማለት እዩ እቲ ዋና ዓብዪ ነገር ግን ከምቲ ዝበልናዮ እቲ ፀገማቱ ተፈሊጡ እቲ ዘጋጠመ ሓደጋታት ጥልቀቱ ስፍሓቱ ተረጋጊፁ
أفلت أتواهبه زكحس كحسة تخاحسه كأونا بينا نخير ناب reconciliation ناب إركيز وسط سلسي زيتي تلقوا زلوتنا مستقر إيوان فتحي أبناء إثيوبيا حجتنا السوت تتعيشوا دولتنا مستقر إيوان فتحي زكايدو تي دوكمنت تزجاج دوكمنت تقبل ترخيبي نورمالي بعلم لخت كالات بعلم درجة بناي مهناتهم مسيرة زجبر تي دوكمنت ريفرز زجبر أبناء حبرة أفريقيا ناي مستقر إيوان فتحي أنت زجبرنا زيتنا علم لخت دوكمنتيو بعلم لخت درجة تقبل تدرخ بدوكمنتيو سلازي أزي ناوعلو كيد اللو اتناي هاجراوي مككر كوميشن جين إثيوبيا ياو خمن فلد نوح تاريخ منجستنات هاجرنت تاريخ زلو هاجريا أبزي خير زي هنسات هاجر جين أيتود مالت نيشن بيلدينج بروسيس يزود أنا كره يكونن ناوي على تريتورين منجستن كابت حزجن نوح عم تتاوز إلى الله مالتي حزجن إنديبندنت تكالات أبناء مهنات بروسيس لزخونه زتود ነገር አይኮነን ህንጸት ሀገር አብናይ እንትን እናዘለና ማለት ነው ኔሽን ቢልዲንግ ፕሮሰስ እናዘለናና አብዚ ጉዳይ መሰረት ክንጽፍ ዝኽእል ስራሕቲ ክስራሕ ናይዚ አበብ ከባቢ ንሪኦም ዘለና ናይ ጸጥታ ጸገማት ኣይተሰማዕኹን ኣይተደመጽኩን ኣይተወከልኩን ዝብል ማሕበረሰብ ክፍልታትና ኣለው ሕዚ እዚኣቶም ክድመጹን ምግባር እዩ ናቱም እዚኣቶም ክድመጹ እንተዘይገርና تايز خون تناي ببخبابي زرق جونستات كل نجار بأفهموزنا مفتاح ديليتات بتربيها زوريا نفتح عبي من قد يخفيت مالتي صف تمن قدس يسرقل له مالتي نا توانا علامة أجن علامة غير استل على الله نايب على زخونه تمكك الكوميشن مالتي هذا بزعبا بقى حدر زغورنا ويم دمو استفعل مالت استفعل تحساسباتات لنا ازي بزتخ على متن بتلي ام مسرتاوي زبهالو غدايات استقرار بحساب نخنحزي لمثالي ناي عدوا طورنت حد كاب زغورنا حد قصلت ناي ورارات ناي دغ ورارات طورنت كنقطم كلنا وي كاب كامبيلا وي كام بنشانغول تلاعيلهم ابادي مخموت كله انت مالتي نهاجر تباهيلو مالتي سلازي حدا زغورنا ناي زغورنا يوم ايفنت تاتلو مالتي نا عدوا حدا يغبرنا يو ابزنا من الصوماليا زغورنا يوم ناي وطاي مسنا كابدغ وطاي صلا خات كله وي دمبرنا خدفر كله نغورو مربربات ناتي كبابي يكونن ناتي كليل يكونن زبل يكونن نهاجر تباهيلو هاجر لوعلاويነት ተደፊሩ ብዝብል ዝግበር ስለዝኾነ ሓደ ዘግብሩና ነገራት እዮም ስለዚ ብዛዕባቲ ሃገራዊ ዘይን ኮምፕሮማይዝ ዘይንገብሮም ናይ ሃገር አጀንዳታት ኣለውና ስለዚ እነዚህ አቶም ኣብዚ አቶም ተመሳሳሊ ሓሳብ ወይም ዝተቀራረበ ሓሳብ ክንሕዝ እቲ ዋና ዓላማ ዝግበር ዘሎ ማለት እዩ እቲ ምክክር ኮሚሽን ማለት እዩ ለምሳሌ ካብ ልልዓሉ ናይ ባንዴራ ክንስማምዕሉ ይግባእ በቃ መግለጽትና ዝኾነት ሕድሕድ ኢትዮጵያዊ እናተይ መግለጽት ያይሉ ዝሓስባ ናይ ባንዴራ እሹ በቃ ክርኢ ኣሎ ኩሉና ክንስማምዕሉ ይግባእ ሕገ መንግስቲ ናተይ እዩ ሓሳበይ ተንጸባሪቑሉ እዩ نايس يتأمنيو بوليتيكاوي إقتصادي قطباوي رابحة خمسة يو مسكالي حزبتات كاب سلام كان برنيو كم هاجر بحد حق كجزء تبايلو تقبلت كركب له سلازي أبز يشون تمساسالي زغون حسابات كن حزل لنا معناتهم حسابات يفعلالي لمثالي أبناء حق منجس زل على تقديات له أنا أتوكل كلن أنا مالت أنا عايز أقول له أيو أنا عايز أقول أي زبل حتى حساسباتات نسمينا نو يسمعيو بب خبابي مالتي سلازي إذا أتمون أب حق دليتنا روحنا كان صبارك سلازي كبا أبزون تمساسالي زغون حساب كرلن كنحزلن سلازي حزتي مككر كوميشن كالا أي أجندا و تنا مجمريا زنبر مزجيجت مغبارين ستيك هولدر مفلاي نيرو كالا أي فيزو أجنداتات بب خبابي مئكابي حسابات مئكابي توم حسابات قريبو نام تربيزا زوريا قريبو هاجراوي أجندا نقون كم أجندا تحز ناي مقبر سرحوتي زسرح زول حجون أفتي بروسيس مال تنا ميجر شاخد خونت نتايا بب خبابي زتأكل بب خبابي زول دليتاتن ناي حزب حتوتات تأكيو مسقربه أبزحز أمنولو أكال بوليسي نغم مقبري أكال بوليسي أبوليسي انتعتي أكال حقن دنبن ممرحيني اللو
بتحجن مسرت بتممرحن بتدنب مسرت ما نمسب واسنا رخيبو وحسنا رخيبو بحسب بدليتو بتي حق أقباب كحتت يخيل مالتي تي أبب خباب يزولو أجندات ناب ما أخلمتيو هاجراوي أجندا ناي مقبار صرحوتي تسرح هاجر تعبي بزته بمرد داي هبكا بمقبالي give and take يمص مالتي ስለዚህ በዲያሎግ ትንግግር ትምክክር ንታገር ይሃንጽ ማለት ነው ስለዚህ ቀድሜና ዝነበረ ትጽቡ ነገር ወሲድና ተሕማዕ ነገር ንታሪክ ገዲፍና ናይ መኻድዩ ናይ ታሃገር ናይ መቕጻል ማለት ነው ስለዚህ ብዙሓት ናይ ሰናይ ምሕዳር ችግራት ኩሉ ይኽእልዩ ናይ ወሰንና ምስመንነት ዝተተሓዙ ሕቶታት ኩሉ እዮም ናይ ባንዴራ ከምቲ ዝበልኮ ክህሉ እዩ ወላ ኣብናይ ኣዲስ ኣበባ ዙርያውን ሕቶታት ይለዓሉ كلهم زي اللي على الحطة يلن مالتي سلازي توم زل على بب خباب زل على الحطوطات ناب سلاماوي مفتحين مالت برتعي بفتح رينا بعين رينا فتحني خركم مقبر سلاز خونه زوم كلت أكلات حدا زتك أيقونني اللي يحسب سناي يو تو مفرهب أقات أم خوينو عموق لبلا رديت كنا علب يرد أن عنديو ግን ከምቱ ከመሓታቲ ከም ዓምድል ተበግስ ኩሉ ሓሳብ ቱ ትራንዚሽናል ጀስቲስ ከምቱ ልልኻዮ ኣፍልጦ ወይ ከዓ ምምማያት ባይታ ድሒዙ መጠን ጉድኣት ተለልዩ እቲ ጉድኣት ተሓታቲ ዝኾነ ኣካል ላው ዝኾነ ፀፍሒ ሕጊ ምፂኻ ማሕበረሰብ ፍትሓዊ ተረባሕነቱ ካብ ጀስቲስ ዝርብሖ ካብ ሕጊ ዝርብሖ ነገር ተረባሕ ልኾነ ኣብ ምግባር ልኽወድ ርሕቐት እዩ ያው ቱ ትራንዚሽናል ጀስቲስ እንትንብል ተለና ኢንተርናሽናል ሎ ይልጥቀም ዳነይትን ገለልሉ ዓለም ለኸት ካላት ሕግዮም ልኾኑ ስለዚህ ልዚኦም ከም ለለዎ ኮይኑ ብዓዲ ውሽጢ ልኸደሉ ልውሕ ዘሎ ኣግባብ ሕጊ እንተልዩውን ኣይፈልቲ ክህሊ ይኽእል እዩ ብቻ ግን ከም ልዚኦም ዓይነት ሰብኣዊ ኬዛት ብዙሕ ግዜ ብዓለም ለኸ ልጥመቱ ምዃኖም ይግንዘብ ይፈልጥ እዙ ነገር እዚ ኦፍኮርስ ጉጅላዊ ድሌት تدريكها لتجبر من قصص خم حبرسب خبيد واقع فيلو سلزي توم نجار تو فتح على شال خوادلو رحقات عاوز دمو سبات حساباتهم لك عرقو ويك حساباتهم بدم بلك جلسو ألنا لولو حتى تاتمسيهم حدا حجر هو كل خلو نجارات أم لا يقدر الوسط حدا أكل دمو لوزي لذي نايخلت يوم تو ترانزيشنال جاستيس لو حزلو خالي انت غنون زون لخدلو منقد تو مغكر كوميشن لخدلو منقد خالي انت غنون مواصيحهم كن حدا يو ازي باغباب مرددا نغرات يتصعب سلام بايت هلك دحزي يسرح اتون خمتي سلازي تو ولنا غوجل انترستيون خزل دغمويا سفيح محبرسب لخفله بروباغيت تغيرو دارغا رتعو على يحليو ناي بوليتيكا قرص لحازه زعبا لاب مدرخ موصيو لاب مرددا اتليست تايم غباري خلتو مككر كوميشن اوكي برتع حقي بعين عالم لخه باغبا محبرسبو طلب خم اجندا لتدحازه بوليتيكاو زعبا يلو اتليست ناي منصاغن دليتهم سباو بالخونه اغباب مسلوم بايتا مدحازن خلوت لا مسل ነገራት ተገዩ حديو تخصصي حديو أساري حديو بالعلي حديو بتحاتي خوينو እንደገና ዘበን ሓልዩ ወይ ከዓ ታይም ቦምብ ኮኑ ልኾሉ ነገራት which is to ትፈልጥ ኢኻ history ኣይነበርናይ እኮ ብለሆነ ቀደሙ ግዜታት ግን ናይ ውልቀ ሰባት ወይ ከዓ ናይ ነገስታት ናይ ውልቃዊ ጎንጽ ኮኑ ይኽእል እዩ ብድሕሪቶም ለሰለፉዎ ኣብ ልኾነ ከባቢ ልነቆጠ ማሕበረሰብ ስለለሉ ጥራሕ ልኾነ ቅርጽ ሒዙ ክሳዕ ኸዚ ይውከናሉ እዩ ስለዚህ ከም ልዚኦም ለአመሰሉ ነገራት እውን በሚሊዮናት በአማይ ተሻሓት ነገራት ሰባት ልሳአናሉ ሃገራዊ ፍጻመ ከምለይትስ ገይርኻ ምዕጻይ ሃገራዊ ምክክር ግደል ክወስድ ኣብ ምግባር ልምባል አክልዩ ኤኒሃው ያው በአድበስ ተመልከትና بالمتن أقباب نايخلت يوم وحزتات كترينا لخدخلو رحقت خبرك بيفوتو عنتو حنت نتبل الخاني رخا ناشنال برايد لمثالي حدا الجبرنا نجرس عدوا يو كما ابنت اوف كورس عدوا ناشنال وتو بهرا وخرعتنا يبو بركه عالم لغا هاجرات دبلومات
نعنا وكيلو من تخدون نعنا اللي كجلسو كابل سمر ونطبطات وش تعديو أبغى جيزيون هنساتو لفتسم نايتو إيفنت عوي النت حجراوي صارت النت لرئي حدا هنسات خيد مسلات يركب مفتسم تقولون يأكل اللويو يا وإذا قبل اللو غينو إثيوبيا وين إيفنت ترعديو تناي كوينات حدا سألاي ويكع هاجرنا كور لمسأسة أو لمسألو جيزة مسارحنا أنفت حدا متقاسنا ترعديو حدا الجبرنا محبر سووا تأسسر يملناي ببوز عودتات كقول صلوا نجار اللون أمو لسه تبرع خالنا من البات حزتنا مسجاجر إيوان فتحي بناء وش تعدي institution يسيو كسرح تحسب زلوا مالتنا السوق حد أبي زي تفت منايو أبي تاريخي خون معناته independently كسرح زخيل ناوش تعدي institution علنا إذا نجار زي بدم بريو تدوكمنت كمسار سجبر حبرة أفريقيا تناي مسجاجر إيوان فتحيو جن تكايدو زخونة جن نا عدوش تكالاتيو إننا أنا بزرداني سلازي تدوكمنت انترناشنال نقول رزق النمبر تكايدس بإثيوبيا ويان كسر راح زخونة إيو نمالتيو إننا أوزي حسب نمهاب مالتيو زل على كايو حدا تعمل عبي حتىو إيفنت يدي حدث قبرنا كالي دو يبلنا نزبل ما بزحتو جزء نحنا ياو institution independent institution بزي مهناتنا nation building بدنب سلزي خرنا له حدا سرعات غيرت زنبرو سرعات غيره النفرس تكافتي صبو نجر إنه وسر زي كونس كاب زيرو نجمرنا ينا متينا شكاحز قدمينا زنبرة نفرسنا حماقي نابلنا كالي ترخنا سرحنا له كاب زيرو كل جزء سرعات بزغير وطري تهاجر كاب زيرو خم تلا على ناجورنا ينا متينا إذا عبي حدا خوينو حدا independent زخونة institutions أي هنتنا إذا مالت كأ nation building بدم كم بي إثيوبيا is already built لولو سبات اللو لمثالي nation building تبالت اللو هنسة تزبيو هنسة تهاجر مالتيو تهاجر already تهاني سألا تو لصنح بوليتيكاتاتا زربع بعلاو صلا تو قرصتاتا اللي كتسحت لا غبرتن بي اوريدي تو محبر اثيوبيا خزوالا بناي خز جغرافي انترينايو تو تاسسرا نريو تو محبراو تاسسرن خالوت لامسلو نغراتن مالتيو ስለዚህ already ኢትዮጵያ ለተሃነጸት ሀገርያ ስቴቢሊቲ ምፍጣር ለخل ሓደ ባይታ ምድሓዝ እዩ አጸጋም ኮይኑ كل اللي قلصو سبات اللو زيون الدحيس غيريتا قلنا ما أغلاتي بتعمل صباح التاي مهاتهم بزح جزء سمعيو حج لمثال كونسبت تاعت أفلالاي لمثال ستيت بيلدينج إن نيشن بيلدينج أفلالاي تلنا هاجر كم هاجر إثيوبيا كتبهال جد اليوم هاجر كم هاجر ستيت بيلدينج already نايبع لزخون international أو نك acknowledgement زلهم boundary تاعت territory منجستي حزبي اللواء حزب حدا بعتايو حدا بعتايو حزب اللواء بعلم لخز فلت بوردرس اللواء عندنا خا زم حدر بلا على خوين زم حدر نايمن سنه تاريخ ون اللواء اتي تعرفونا نمل زلنا جن ازي اللواء بقى الفلت ناي نوح جي تاريخ ناي عباي هاجر تبحال نزي عدمه زقطره كم ناي منجستنتن كم ناي هاجرنه تاريخ زلواء تحدجن كونسبت نيشن بيلدينج كنبل كلنا اتنا حزب زلوا وركبات independent institute بتلي independent institutions لمثال منجس سلاز تغيره زي يغيروا institutions بعلن زخلا خدا زخلا ازيتنا معباله ملكتي كلاي اب حد ببحلنا ديموكراتيزيشن زي قبرنا يوم بايزو ديموكراسي زجمر كاب فاميلي بجلسه بدرجه يزجمر ስለዚህ እትንውለ ዘለና ሀገር አይኮነትን ዘይ ኮነሲ ኢንዲፔንደንት ዝኾነ ኢንስቲትዩሽንስ ብናይ ባዓለን ክእለን ሕግ ለልና ተረጋግጹለን ናይ ባዓሎም ብናይ ባዓሎም ዝተመስርታሉ ተልእኮ ወይም ዓላማ ሒዘን ዝንቀሳቀሳ ኢንስቲትዩሽናት ህዝብታት ኣብ ሓደ ኢንስቲትዩሽን ኣብ ኮንስቲትዩሽን ይኽእል ኣብ ናይ ኢንስቲትዩሽን ደረጃን ዘለው ትካላት እምነት እንተዘይሕድሩ እቲ ህዝቢ nation building أي هنتنان أي تهنتن مالتي حجت وانو إشونات حتونا زلوس تناي border issue يكونن ويتهزبي كم زلنا يكونن توانو نجرجن independent institution أي تهنتون أبزبليو إذا عندنا أيودان
خيدي بروسيس لمثالي ناي فيدرال سرح قانقوا امحرنيا يزلو اسكا حزي كالي خوس خالو زبل حجوتات ازي مالتا ماتي كم هاجر كم حزبي بحدا خنقتل خمسي طلبات لنا خمسي يوسخ كمزي نخد زبال ازي قصالينت زلو كيد سلازخونه زي تود بروسيسي اوشت جن بحدنا نخنبر زغبرونا ነገራት ግን بخيدي እና አብዩ ዝخد እዮም እዚ زي تود زبال زلو ابز وشتي اوشت عاد زلنا نبعلنا زلنا نحنا مس منغست زلنا ركبات نحنا مس انستيتيوشنز للنا ركبات انستيتيوشن للو مركبات ازياتهم اي معبلون ببغيزي زقايرو منغست سرعات كغير زقايرو ايوم ابز معبل هاجرات بريزيدنت سلاز تغير منغست غزاي بارتي سلاز ودا زغير انستيتيوشنات هل انستيتيوشن كم انستيتيوشن بعلو رئيس حليو زخيدي ስለዚህ አይተወደን ዝባል ዘሎስ እዚታትዩ ንማለትዩ ሰናይ ያው ኢቨንት ጥራሕ ድዩ ማህበረሰብ ለታምሩ ለሕቶ ነርና ናውን መለስ አዎ ስለዚህ ትናይ ኢቨንት ጥራሕ አይኮነን ዋናው ነገር አና ለምሳሌ ሓደ ካብ ዝኾነ ሃገር ጫፍ ካብ ምዕራብ ካብ ደቡብ ኣብ ባድመን ተሞይቱ ምን ሃገር ተዋሂሉ ትናይ ባድመ ጦርነት አይኮነን ክርዮ ዘለና ናብ ባድመን ኸይድ ዘግበሩ ናይ ውሽጥ موتيف تايو توقسوت نا وشتو توقسوت تايو هاجر زبل بزبلي سلازي ايفنت او موماتو يكونن تعابي نجر ناو خير زغبروت موتيف ناو بوش خير زغبرو اتحساسباي كم عدوان توسينا تطورنت تمعلت تحنت معلت توسينا ايفنتيو ግን 6 ወርሒ 3 ወርሒ ተዋዒስ خناو مخادن نمنتاي خمس خدو እና አውሽቶም ዝነበረ ፊሊንግ በመርዳ እቲ ክረየ ዘሎ ማለት ካለ ማንም ኢትዮጵያዊ ብዙ ሼር ንገብሮም ነገራት ኣለና ማለት ከም ሓደ አድ ህዝቢ ማለት ግን ኩሉ ግዜ እንታይ ኮይኑ ዳሪ ዝረአ ናይ ፖለቲካ ጉዳይና ጥራሕ እዩ ግን ማህበራዊ ጉዳይና እንተ ዝረአ ግን ሓደ ዘግብራን ብዙሓት ነገራት ኣለዉ ከም ኢትዮጵያውያን ማለት ንሕና ግን ብጣዕሚ ናብ ሚዲያ ዝመጽ ናብ ጎሊሆም ዝረአዩ ግን ፖለቲካ ጉዳያትና እዩ ፖለቲካ ጉዳያትና ብዙሕ ግዜ ባይ ዘ ወይ መፈላለይ እምበር መታሪቃ ይኮነን ብዙሕ ግዜ ግን ፖለቲካ ዘይብሉ ማህበረሰብ የለን ፖለቲካ ግን ሃናጻይ በሃናጻ መልክዕና ክንጥቀመሉ ዘለና ማለት ፖለቲካ ማለት ከዓ ህዝብታት አስማሚዕኻ በሓደ ሙሳድ በሓደ ነኻዊ ምግባር ማለት እዩ እንደገና ከዓ አዋና ብጣዕሚ ዝተባላሸው ብጣዕሚ ብዙሓት ሕልኽ ለለዎ ናይ ተረኻት ኣለዎ እዞም ተረኻት በሓደ ከይነብር ዘግብሩ ንባዕልና ክንጠራጠር ዝገብሩ እዮም እቶም ተረኻትና ማለት እዩ ሕዚ እቲ ናሽናል ዲያሎግ እዞም ተረኻት ከስተኻኽለልና እዩ እቲ ሓደ ዓላማ ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ ኢቨንትታት ጥራሕ ኣይኮኑን ሓደ ዘግብሩና ብዙሓት ናሽናል ፕራይዳት ኣለና ሰናይ ኣፈላላያት ኣብ ሙግላህ ለፅመድ ፖለቲካዊ ኸይዲ ናይ ብሕቱ ድሌት ለለዎ ፖለቲካዊ ወይ ከዓ ፖለቲካዊ መንነት ለለዎ ውልቀሰ ወይ ከዓ ጉጅላهم ለሎ ብንጹር የርኢ ለተኣሳሰረና ሰፋሕት ነገራት እንዳሃለዩ ቶም ለተኣሳሰሩና ነገራት ለክኽበሩ ላገበረ ቶም ለሎ ኣፈላላያት ላጎልሆ ወፅዮም ሓደ ማሕበረሰብ ኮን ይኽእል እዩ ሓደ ጉጅለ ንጹል መንነት ከም ለሎ ባይታ ምድሓዝ በዓሉ ልኻለ ግደለዎ እዚ ማለት ደግሞ ፕሪሳይዝሊ لخونا أكل لتفليه إنترست له وما لتيو ياو نزي خليحة عموتا البوليتيكيات هاجرنا يكون عم ميديانا سفي عواف له كم من تاي في الفلي لغات قمت بتعمل صباحته بنات رديت أثيوبيا نا حدا نا إليت بوليتيكا يزلو نا بزحها حزب يكونن تي بوليتيكا أنت نزكبر زلو تي بوليتيكانا زكانة بوحدات ግለሰባትን በውህዳት ቡድናት እዞም ውህዳት ግለሰባትን እዞም ውህዳት ቡድናት ናይ ባዕሎም ዝኾነ ረብሓ እዮም ከራምዱ ዝኽእሉ እምበር ናይቲ ህዝቢ ረብሓ ኣይኮነን ዝርዩ ናይቲ ሃገራውነት ጉዳይ ኣይኮነን ዝርዩ ስለዚ እቲ ዋና ዓብዪ ነገር እቲ ፖለቲካና ናይ ሰፊሕ ህዝቢ ኣብ ምግባር እና ህዝቢ ዝበለፀ ብውነን بنقحتن زساتفلو عينت بوليتيكا نا مريت موراد يتي مفتحي خون زخيل شكا حزو لو جن بوليتيكانا جن بوحدات إليت زمراح بوليتيكا سلا زخونه
تقلت خاء ناي وعلى زخونة موتيف اللو كل جزء بدحرت إذا حسبوا نجارات الله شيفان حزب زبلون حزبي قبلي خلي أبناتنا ديكشنري أبنا إثيوبيا بوليتيكا ديكشنرينا حزب زبالي بقى كله حزبي زبل كنتنا حزب ديليت ديو تنا حزب ربح ديو زرقة وي ما أنت حزبي ديو أيقونن ما أنت تقل ديليتن ما أنت تقل ربحان ما أنت نايقول جل ربحاني تنا بوليتيكس نجي خاز تماشاتشوا نتحزبي بقللو كشرشر وي دمو كقسقس زخل بوليتيكا تماريزو زولو ناي اتنيك بوليتيكا وي دمو ناي بهر سمانينت بمتحاز وي ناي بهر وكل كوينكا بممطع زمسل ነገር እዩ تناتنا فكر انتاي خوين زولو تنا ኢትዮጵያውያን ናይ ፖለቲከኛታትና ናይ فكر ሜዳው من እዩ ብዝበለፀ ፅንፈኛ ዝኾነ ተመራጭ ናይ ምግባር ማለት ክንቃለሱ ዝግባእ ዝነበረ ፅንፈኝነት እዩ ሕዚ ግን ዝግበር ዘሎ ሞር ፅንፈኛ ዝኾነ ሞር ተመራጭ ንምግባር እንትን እዩ ምክንያቱም መቀስቀሲት ህዝቢ ብሄር ትብል እዩ ግን ምእንቲ ህዝቢ ግን ኣይኮነን ተሪእኻዮም እኮ ብሄር ህዝቢ ዝብሉ ዝነበሩ ናብ ስልጣን ክመፁ ከለኮ ጭጭ ምንም ነገር የለ ትድላዮም ዝነበረት ህዝቢ ይኮነን ወይ ትረብሓ ህዝቢ ንምሕላው ኣይኮነን ትድላይ ዋና ታርጌት ናይ ግሎም ናይ ውልቆም ረብሓ ምን ምሕላው ድሌት ንምሕላው ስለዚ ኣብዚ ቅነውን ያው አጋጣሚ ዘለናዮ እቲ ናይ ብሄር ብሄረሰባት በዓል ዝበዓልሉ ዝኽበረሉ ግዜ ስለ ዝኾነ ኣብዚ እውን በደንብ ክሪኦ ዝግባእና ሓደ ነገር ኣሎ ቀድሚ ሕዚ እቲ ብሄር ብሄረሰብ በዓል ኢልና ነኽብሮም በዓላት ዳርጋ መበል 18 ይመስለኒ ሕዚ ነኽብሮ ከመይና መፂና እቲ መድረክ ከመይና እናተጠቐምናሉ መፂና ንምንታይ ኢና ነዘጋጀው ነርና እቲ ዋና እንታይ ይመስል ተሪኻ ኣፈላላይ ብምጉላህ ጥራሕ እዩ እናተኸብረ መፂ ኣፈላላይ ብምጉላህ ማለት እቲ መዓልቲ ክኽበር ዘለዎ ክቕፅል ዘለዎ እዩ ንምንታይ ለምሳሌ ኔጋቲቭ ሞቲቭ እንተኾይኑ ኩሉ ግዜ ኔጋቲቭ እዩ ወላ እቲ መድረክ ወላ ፅቡቕ ኮይኑ ተተራእዩ ማለት እዩ ሕዚ ምሳሌ እቲ ኣፈላላይና ፅባቐና ተባሂሉ ይግለፅ ብዙሕ ግዜ ማለት እዩ ፅቡቕ ትኽክል ኣፈላላይ ፅባቐ እዩ ኣብ ዝኾነ ጋርደን ዝተፈላለዩ ዓይነት ፍላወርስ ዝተፈላለዩ ዓይነት ዕንበባታት ክህሉ ይኽእል እዩ ነዚ ጋርደን ቆንጆ እዩ ዝገብር እቲ ሃርሞኒ ዳይቨርሲቲ ኮይኑ ኣብ ውሽጢ ዳይቨርሲቲ ሃርሞኒ ይመፅእ ማለት እዩ ቆንጆ ይገብሮ ንትርኢቱ ማለት እዩ ሓደ ዓይነት ፍላወር ኣይኮነን ብዙሕ ተሓዋወሰ ብዙሕ ዓይነት ፍላወርስ ነቲ ጋርደን ተባሃጊ ይገብሮ ክትሪኦ ደስ ይብለካ ሓደ ዓይነት ስለ ዘይኮነ ግን ሓደ ዓይነት ዝተፈላለዩ ኮይኖም ግን ታይም ሓደ ዓይነት ማለት ኣብቲ ከባቢ ነቲ ጋርደን እንታይ ኮይኑ ቆንጆ መልክዕ ፈጢሮምሉ ነቲ ጋርደን ኣብ ጥቓ ባህር ዛፍ ኮል ሆነ ተኽሊ ክዓብይ ይኽእልን ስለዚ ኣብ ዝኾነ ጋርደን ደሞ ተመሳሰልቲ ኣጠቓቕማ ምድሪ ዘለዎም ሰባት ወርካዓቶ ዕንበባታት እንተዓሊቦም ሃገር እውን ብዛ ኣግባብ ዝመሲልና ያው ተዋሓድነትና ኣብ ምግላጽ ቶ ለምጻኻዮ ዕንበባ ዝኾነ ምስሊ ስለላሃበኒ ንዑ ብምግላጽ መዳዩ ላሓሳብ ካተ ስለዚ ነቲ ጋርደን ጽቡቕ ዝገብሩ ዝተፈላለዩ ዓይነት ዝተፈላለዩ ዕንበባታት ብሓደ ምርግናዮም እዩ ብሓደ ምርካቦም እዩ ስለዚ ንኢትዮጵያውን ቆንጆ ዝገብራ ወይም ተባሃግት ሃገር ክትከውን ዝገብር ዝተፈላለዩ ዓይነት ካልቸር ዝተፈላለዩ ዓይነት ልምዲ ዝተፈላለዩ ዓይነት ቋንቋ ዘለዎም ኣብ ሓደ ከባቢ ምርካቦም እዩ ኢትዮጵያውያን ማለት ኣብ ሕድሕድ ከባቢ ዘለዎም ነናይ ባዕሎም ዝኾነ መግለፂ ዘለዎም ብቋንቋን ብባህልም ብእምነትም ብልምዲ ክግለጽ ማለት ናይ ባዕሎም ዝኾነ እምነታት ከዕብይሉ ዝግባእ መድረኽ እዩ ክራእይሉ እሱ ከዓ ሓደ መዓልቲ ይኮነን እንደገና አንተ በኸም ዝበልኩ እቲ ሞቲቭ እውን ነቲ በዓል እቲ መዓልቲ ነዘጋጀሉ ዘለና ሞቲቭ እውን ሃገራዊ ይኸውን ዘለዎ ማለት እዩ እቲ ባህሊ ቡድን ወይ ደሞ እቲ ናይ ምርኢት ቡድን መፅኡ ሓደ መዓልቲ ኣኽቢሩ ዝኸደሉ ዓይነት ኣይኮነን ክኸውን ዘለዎ ወይ ኣፈላላዩን ገሊፆም ጥራሕ ዝኸደሉ ኣይኮነን ኣብ ኣፈላላይ ዘሎ ሓድነት ኣሪኦም ዝኸድሉ መዓልቲ እዩ ክኸውን ዘለዎ እቲ ሞቲቭ ማለት እዩ ኔጋቲቭ ሜንታሊቲ ሒዝና ግን ናፍቲ መድረክ እንተመፂና ሃገር ነፍርስ ብፖዚቲቭ ሜንታሊቲ ተመፂና ግን ሃገር ንሃንፅ እቲ ዓብዪ ነገር ማለት ስለዚ ፖለቲካ ከዓ እቲ ሞቲቭ እዩ ምንታይ ሞቲቭ ኢና ንገብሮ ዘለና ለምሳሌ ኔጋቲቭ ሞቲቭ እንተኾይኑ ኩሉ ግዜ ኔጋቲቭ እዩ
ولا مدرك ولا صبو خوينو تترايو ማለት ሕዚ ምሳሌ ተፈላላይና ጽባቀና ተዋሂሉ ይግለጽ ብዙሕ ግዜ ማለት እዩ ጽቦ ትክክል አፈላላይ ጽባቀ ኣብ ዝኾነ ጋርደን ዝተፈላለዩ ዓይነት ፍላወርስ ዝተፈላለዩ ዓይነት ዕምባባታት ክህሉ ይኽእል እዩ ነዚ ጋርደን ቆንጆ ይዝገብር ሃርሞኒ ዳይቨርሲቲ ኮይኑ ኣብ ውሽጢ ዳይቨርሲቲ ሃርሞኒ ይመጽእ ማለት እዩ ቆንጆ ይገብሮ ንትርኢቱ ማለት እዩ ሓደ ዓይነት ፍላወር ኣይኮነ ብዙሕ ተሓዋወሰ ብዙሕ ዓይነት ፍላወርስ ነቲ ጋርደን ተባሃጊ ይገብሮ ክትሪኦ ደስ ይብለካ ሓደ ዓይነት ስለ ዘይኮነ ግን ሓደ ዓይነት ዝተፈላለዩ ኮይኖም ግን ታይም ሓደ ዓይነት ማለት ኣብቲ ከባቢ ነቲ ጋርደን እንታይ ኮይኑ ቆንጆ መልክዕ ፈጢሮምሉ ነቲ ጋርደን ኣብ ጥቓ ባህር ዛፍ ኮል ሆነ ተኽሊ ክዓበይ ይኽእልን ስለዚ ኣብ ዝኾነ ጋርደን ደሞ ተመሳሰልቲ ኣጠቓቕማ ምድሪ ዘለዎም ሰባት ወርካዕቶ ዕምባባታት እንተዓሊቦም ሃገር እውን ብዛ ኣግባብ ዝመሲልና ያው ተዋሓድነትና ኣብ ምግላጽ ቶ ለምጻኻዮ ዕምባባ ዝኾነ ምስሊ ስለላሃበኒ ንዑ ብምግላጽ መዳዩ ላብ ሓሳብ ካዕተ ስለዚ ነቲ ጋርደን ጽቡቕ ዝገብሮ ዝተፈላለዩ ዓይነት ዝተፈላለዩ ዕምባባታት ብሓደ ምርግናዮም እዩ ብሓደ ምርካቦም እዩ ስለዚ ንኢትዮጵያ እውን ቆንጆ ዝገብራ ወይም ተባሃግት ሃገር ክትከውን ዝገብር ዝተፈላለዩ ዓይነት ካልቸር ዝተፈላለዩ ዓይነት ልምዲ ዝተፈላለዩ ዓይነት ቋንቋ ዘለዎም ኣብ ሓደ ከባቢ ምርካቦም እዩ ያው እዚ ተመዘባበለ ኣኳውዳ ነቲ ኤሊት ብኸመይ ምስትኻል ወይ ከዓ ስለ ረብሓ ሰፊሕ ማሕበረሰብ ወይ ከዓ ስለ ምዝላቕ ሃገር ክበሃል ከመይ ቢልኻ ምውቃዕ ይከኣል ሓደ ሓደ ግዜ ድረቕ ምባል ኣገዳሲ ይኾን እዩ እንድሕር ተምሂሩ ትውልሓዞ ዘፈር ፍልጠት ዝረብሓ ማሕበረሰብ እንድሕር ለይውዕሎ ውልቃዊ ተረባሕነቱ ትእስስሩን ግምት ውሽጢ ብምእታይ እቱ ካብ ለይብሉ ሂቡ ለምህረ ማሕበረሰብ እንድሕር ዝወፅዕ ኮይኑ ኣብ ልዕሊኡ ፖለቲካሊ ክኾን ይኽእል እዩ ብካልኦት ኣግባባት መንግስታዊ ስጉም ተብልዕሊኡ ተዓለበ ከም ሓጢኣት ወርካዓ ከም ገበን ይቁፀር እዩ ኢለ ይኣምን ኣነ ፐርሰናሊ እዚ ቅዋሚ እዚ ነዊሕ ርሕቐት እውን ክኸድ ይመስለኒ ክሳዕ ካብ ድሕር ኸዚ ሶ ዙ ከምልዚ ዓይነት ጎስቆልቆላት እናፈጠረ ማሕበረሰባዊ ደውታ ህዱእ ልከ ይኽእል ዝገብር ኤሊት ብኣግባብ እንታይ ምስትኽኻል ይከኣል ወይ ከዓ ኣድላይ ተኮይኑ ደግሞ ኸዚ እውን ምውቃዕ ይከኣል መጀመርያት ዝተማዓራረየ ምዕሩይ ዝኾነ ሕጊ ክህልወና ኣሎ እቲ ሕጊ ምዕሩይ ዝኾነ ሕጊ ተቐባልነት ዝረኸበ ሕጊ ዝወፀ ክትግበር ክኽእል ኣሎ ኣብ ካልእ ዓለማት እውን እኮ ናይ ቡድን ወይ ናይ ጉጅለ ድሌት ወይ ናይ ውልቀ ድሌት የለን ማለት ኣይኮነን ግን ብምንታይ በቲ ሕጊ ይግዛእ ስለዚ ልዕልና ሕጊ ክኽበር ኣሎ እዚ ንምግባር ደሞ እቲ ሕግታትና ክግምገሙን ክፍተሹን ኣሎ ነዚ ክፍተት ዝፈጥር ድዩ ኣይኮነን ነዚ ኣፈላላያትና ከጉልሁ ዝኽእሉ እንደገና ከዓ ውሑዳት ጉልበተኛታት ክንብሎም ንኽእል ውሑዳት ናይ ሚድያ ዕድል ዘለዎም ውሑዳት ናይ ምጭርባር ዓቕሚ ዘለዎም ዝጥቀማሉ ዓይነት ኣግባብ ሕጊ ኣሎ ዶ የለን እዚ ክንደፍነለን መጀመርያ እቲ ምዕሩይ ሕጊ ክህልወና ኣሎ እዛ ሃገር እዚኣ ልህውክዋ ብዙሕ ዛዕባታት ኣብ ምእላይ ነዊሕ ርሕቐት ተለይኸደት ሓንቲ ነገር ተፈተሸት ብሓፂር ርሕቐት ነገራት ክተፅብብን ናብ ሰናይ ክተምፅእ ትኽእል እያ ኢለ ይኣምን ኣነ ኸዚ ሃገር ብጥበብ ትምራሕ ጥበብ መኸዳ እዩ መተኣሳሰሪና እውን ኣብኡ ዘሎ ከም ኣብነት ካብ ሰሜን ኢትዮጵያ ድሒዝኻ ክሳዕ ምብራቕን ደቡብን ብሸነኽ 4 እዩ እንተኸይድኻ ካራ ንምብላሕን ንምሕራስን ወርካዓ ካልኦት ጭዋሮታት ኣቢልኻ ንምስራሕ ዝኽወደሉ ንምብላሕ ዝኸደሉ መንገዲ እንተሪእናዮ ሓደ እዩ ኣሰራርሓ ገዛ እውን ጉጂ እዩ እቱ ኣብ ኸይዲ እናማዕበለ ልመፁ ኣጠቓቕማ እምንን ካልኦት ነገራት ከም ዘለዎ ኮይኖም ካብ ጫፍ ብቱን ዝቐደመ ግዜ ኸዚ ኤርትርያ ኢልና ንፅውዖ ከባቢ ይኹን ኣብቱ ኸዚ ከም ባውንደር ኮይኖም ኣብ ለገልግሉና ቦታታት ኣብ ልሽራሮ ገለ ተኸይድኻ ሰቐል ኣሎ ብ4 ሸነኽ ሃገርና ሰቐል ኣሎ እቶም ካልኦት ዶብ ላ ዘለሉ ልመፁ ናያትና ለይኾኑ መግለፅታት ኣብ ብሄር ብሄረሰባት እውን ተገይሮም ብልሕፍር ደረጃ ንርኢና ብዘጋጣሚ እዚ ነገር ክድህሰስ ክኽእል ኣለዎ ቢሮ ባህልን ቱሪዝምን ነቱ ሚኒስትሪ ኦፍ ካልቸር እዚ ክክሪኦ ክኽእል ኣለዎ ሓደ የመን እንዲያውም ግዛኣትና ነበረ ሓድነታዊ መተኣሳሰሪ ሓድነት ለለና ገለ ከባቢ እዩ ካብ ማእኸላይ ምብራቅን ካብ ፋርኢስት ልመፁ ክዳውንቲ ናይ ማሕበረሰብና መግለፂ ኮይኖም ኣብ ብሄር ብሄረሰባት ማሕበረሰብና ተጠቒሙሎም ንምርኢት ይቐርቡ እዮም
ኮይኑ ግን ናይዛ ዓዲ እዚኣ መሰረታዊት ኣይሹማት ናይ ጥበብ ባይታ ኣለሉ ኣብ ሽመና እዩ ሽመና ብ4 ይሸነኸሎ አትሊስት ዳርጋ 80 ሚእታዊ ልኾን ከባቢ ሃገርና ልሽፍን ጉዳይና እዩ ስለዚህ እዞም ነገራት እዚኦም ኣብ ምልላይ ግደ ወሲድና እንጓዓዞ ርሕቀት ይህልል بالملخته መሐላሊፈ ከም ካልኣይ ዛዕባ ላሕዝናዮ ነገር እስቲ ንምፃ ያው ቱ ውዕል ስምምዕነት ፕሪቶሪያ ለስዕቦ ነገር ሰላም ባይታ ሒዙ ምርዳኣት ሰኺኖም ቱ ሕጋው ባይታታት ስካዓልት ዳግመ ሕወይት ስራሕ ሓደ ዛዕባ ቱ ግዚያው ምሕዳር እዩ ቱ ዳግመ ሕወይት ባይታ ልምድሓዝ ቱ ስሩዕ መንግስታዊ ማሕበር ኣብቱ ከባቢ ስሩዕ መንግስታዊ ማሕበር ኣብቱ ከባቢ ሃልዩ ልኸዶም ርሕቀታት ከም ለለው ኮይኖም ኣብ ኸዚ ኣብ ደውታ ቱ ማሕበረሰብ ግዚያው ምሕዳር ወሲዱ ልንቀሳቀሰሎም ዛዕባታት ኣለዉ እስቲ ቱ ዳግመ ሕወይት ንብል ተለና ስታይ ዳግመ ሕወይት እስቲ ባሓፈሻ ቱ ዳግመ ሕወይት ይብል ቱ ሚዲ ቱ ሰፊሕ ማሕበረሰብ ዳግመ ሕወይት ኮንሴፕት እንዲዩ በአግባቡን ከይርዶ ይኽእል እንዲዩ ዳግመ ሕወይት እዩ ካብ ልብል ንጀምር ዳግመ ሕወይት ሰለስተ ባይዘወይ ብርክታት ኣለዎ ከዲታት ኣለዎና ሓደ ቶም ሰለስተ ንብሎም ሓደ ኢመርጀንሲ ንብሎ ህፁፅ ብህፁፅ ዝግበሩ ከዲታት ኣሎ ስራሕት ኣሎ ካብኡ ትራንዚሽናል ንብሎ ወይ ናይ መሸጋገሪ እንብሎ ነገር ኣሎ ሳልሳይ ፌዙ ከዓ ናይ ልምዓትን ናይ ዕብየትን እዩ ሕጂቲ ፎከሶም ይፈላለ ኣብቲ ናይ ኢመርጀንሲ ንብሎ ኣብቲ ናይ ህፁፅ ግዜ ንብሎ ሓደጋ ዝበፅሐሉ ከባቢ ስለ ዝኾነ እቲ ናይ ሓደጋ ዝነበረሉ ከባቢ ስለ ዝኾነ ብጣዕሚ ዝተጓሳቆለ ዝተጎድአ ከባቢን ማሕበረሰብን ስለ ዝኸውን እንታይ ይኸውን ቀድሚያ ዝወሃቦም ነገራት ኣሎ ሓደ ካብኣቶም እቲ ናይ ምግቢ እርዳታ ቶሎ ምርካብ ምግቢ ፎከስ ትገብር ካብኡ እቲ ናይ መድሓኒት ኣቅርቦት ናይ ሕክምና ሓገዛት ናይ ምግባር ካብኡ እንደገና ከዓ እቲ ናይ መፅለሊ ኩነታት ክኾን ይኽእል ይስተኻኸል ማለት እዩ ኣብቲ ናይ ትራንዚሽናል ንብሎ ብሰለስተ ፌዝ ስለ ዝበልናዮ ማለት እዩ ኣብቲ ናይ መሸጋገሪ እንብሎ ኣዝዩ ሪስቶር ምግባር እቲ ዝነበረ ነገራት ሪስቶር ምግባር ማለት እዩ ለምሳሌ መሰረተ ልምዓት ሪስቶር ምግባር ዝፈረሰ መሰረተ ልምዓት ናይ ማሕበራዊ ልምዓታት ለምሳሌ ናይ ጥዕና ናይ ትምህርቲ ናይ ትራንስፖርቴሽን እዚኣቶም ተመሊሶም ናብ ስራሕ ንኽኣትዉ ምግባር ማለት እዩ እዚ ኦልሬዲ ተቋሪፁ ዝነበረ መንገድታት ምኽፋት መሰረተ ልምዓት እንደገና ምህናፅ ማለት እዩ ሪኮንስትራክሽን ምግባር ከም ማለት እዩ እቲ ስሩዕ ከይዲ ናብ ንቡር ንምምላስ ማለት እዩ እቲ ሳልሳይ እንታይ ክኸውን ዝኽእል ሎንግ ተርም ማለት ብቐጻልነት ዕብየት ምምፃእ እዩ በቃ ቀጻሊ ዝኾነ ዕብየት ወይ ልምዓት ምስራሕ እዩ ማለት እዩ እዚ ከዓ ኣብ ናይ ማሕበራዊ ልምዓት ይኹን ኣብ ናይ ፖለቲካል ዝነበረት ናይ ምስትኽኻላት ይግበር ስለዚ በዚ ከይዲ እንተሪእናዮ እዚ ናይ ትግራይ ኩነታት ቀጥታ መጀመርያ ዝተገበረ እንታይ እዩ እቲ ናይ ኢሚዲየት ዝነበረ እቲ ናይ ፉድስ እቲ ናይ ምግቢ ኣቅርቦት ክህሉ መንገዲ ክኽፈት ምግባር እቲ ናይ መብራህቲ እቲ ናይ መሰረታዊ ዝኾኑ ጠለባት ንብሎም ቴሌን ባንክን ኤሌክትሪክ ምናምን ነይሩ ተኸፊቱ ማለት እዩ እዚ ካብቶም ናይ መጀመርያ ዘድልዩ ፌዝ ሓደ እቲ ናይ ሪሃቢሊቴሽን እንብሎ ወይም ደሞ እቲ ናይ ዳግመ ሕወት እንብሎ እቲ ናይ መጀመርያ ፌዝ ብኸምዚ ተጠናቂቑ ማለት እዩ እቲ ካልኣይ ፌዝ ንብሎ ሪኮኔክሽን ምግባር ሪኮንስትራክሽን እቲ ዝተቆራረፀ ዝተጎድአ እንትን ለምሳሌ ትራንስፖርቴሽን ክኸውን ይኽእል ናይ ካልእ መሰረተ ልምዓታት ናብ ንቡር ኩነታት ንኽምለሱ ምግባር እቲ ቢሮታት ንኽሰርሕ ናይ መንግስቲ ኣገልግሎታት ናብ ንቡር ኩነታት ተመሊሱ ፋንክሽን ንክገብር ምግባር እዚ እቲ ኣብቲ ናይ መሰጋገሪ ዝበሃል ፌዝ ናይቲ ሪሃቢሊቴሽን ወይ ድማ ናይቲ ዳግም ሕውየት ማለት እዩ እቲ ሳልሳይ ግን መጨረሻ ዘለዎ ኣይኮነን ብቢ ጠለቡ ብቢ ኣድቫንስ እንዳኾነ ዝኸይድ ልምዓታት ክረጋገፅ ምግባር ተወሳኺ ጠለባት ምሕታት ምጥላብ ህንፀት ምክያድ በቃ ከምዚ ናይ ኣካል ናይቲ ኖርማል እንትን ይኸውን ማለት እዩ ኣብዚ ከይዲ ከምቲ ዝበልናዮ እቲ ናይ መጀመርያ ፌዝ ካብቲ ደቡብን ኣብቲ ምዕራብ ትግራይን ወፃኢ ዘሎ
تخايدو خنبل نخيل نفتنا مجمرة في زقلتنا يوم نجارات مالتيو አንገብጋቢ ነገራት አሉ ምክንያቱም ሓደ ዘይተፈጸመ after ዳግመ ህይወት እንብሎም ዳግመ ህይወት ለምሳሌ ዝተዘናበለ አካባቢ ህዝቢ ናብ ኑር ናብ ቦታ ናይ ምምላስ ነገር ተዳናጎየ ይመስል እዚ ኣብዚ ዳግመ ህይወቱ ኣይሰርሕን ሽካ ሕዚ after ናይ ዳግመ ህይወት ክርኦ ከለና ዘይተፈጸመ ስራሕ እዚ ክኸውን ዝኽእል ማለት እዩ እቲ ካልእ ግን ናይ ዝነበረት ናይ ሕልኽልኻት ናይ ፖለቲካ ሕልኽላኽ እቲ ናይ ዝነበረት ናይ ወድዓዊ ትዘሎት ናይ ወድዓዊ ኩነታት መንገድ ብዙሕ ዓጋቢ ዘይክኸውን ይኽእል ግን ኦልሬዲ ብስርዓት ግን በቲ ሲስተም ግን ኣሎ እዩ እቲ ሲስተም ይፈቅድ ስርዓት ይፈቅድ ግን after ናይ ምህናጽ ስርሓውቲ ትዳግመ ህይወት ከመይላ ነካይዶ ዘለና ግን بزجبا مالت كمتي expected بزخونة من قدي خير داي تخدن أي تخدن normal زي فلان نجار نخي خير جن تايو عقاتي زنبرة نجار وين عقاتي زولو نجار ويد ما دروت زجورو نجار تايو نتيلنا هذا تحفتي normal بقى resource كاب زي مهلا resource مالت عبي مالت limit كاب زجوروها هذا resource هبتي بزي مهلا كلا إذا تمع على سموز خونه بوليتيكا أفتح كبابي زي مهلاوي جنا ودت مالت زي على settled زي خونه بوليتيكاس سلزلوا مالتي إذا خا حبني جبري دحري pause مالت دحري أورنت ويدموتي post war community نقولهم دحري أورنت زلوا ما حبر السب زجات معينة زجمات ياو expect زجبري علي حدث ناي بودين خمس زبلنا ناي وجولة دليتات ناي والكسبات دليتات قالوا زي ناي سلطان شمية ناي already خمس زبلنا تنا حزب نجار قدفوت حزب بحال نجار يلنا أبناتنا بوليتيكا نريو لنا مالتي سلازي كم ساعات دروت جبروت جماعة لو جن تسيستم سلازلو بتسيستم محتاج جن يكاليو جن تزولس تسيستم اللو كملنا خلينا زانا جرزي أولا كآتي أقوى بروجرام حيزن تلينور خون جن يا وقع العلمو تونا من محدارة وسنات زعبا حق من قستو بالغنا أقبابك في التعيو كشاع الشعوبين من قست كوس دوم القبوس وقمتات اللو بقدما يقول بارلمان مثلا انت اللي تلاقي كور قدما مستر عبي أحمد الغنا زروا أسمع من روميوم ياو تمزابلتي ناببو بوتوهم نايم بلا صراحة تجمنيرنا لنا اللي بالنقر بزانت بزي أنا حزامو ياو تو ستيبل الغنا ويكا تو غزل مثالي ناي بحقي فتحت خويم لا بيت فقر فيدريشن يلمت بيت فقر فيدريشن وكيلو كأت المريح الناس دمو بتقرأ هذه اللي تمريضو سلطان اللي اوريدي تونر مرص عليه حقه مخانو تامينو لو غيزاو محدار افتو بوتا سلطان حيزو المحدر له بدحري دمو اغبابات حق تختيل قال افتو بايتا لموصو بوليتيكاو ودابتات خم كيز حيزومو لا بيت فقر فيدريشن امطيمو بيت فقر فيدريشن اللي هو في التعكس عليه تو ማህበረሰብ ግን ክንገላታ አይውልኝ ስለዚህ ለአመሰሉ ጸገማት መንግስቲ هم ፌደራል መንግስቲ ናይ ዜግነት جزتو كللنا آخا كبلة يخلي كللات لا أمسل جونس تقطعهم تلو بأقباب حقي بأواج لتتعيشه حدا فيدريشن بيت مخرج له سلزيد السوق كتمتوي الجبر حد سفجن على حد كفالات هاجرون أي من بار حاجة من قسته ومسل له زومنا جرات زيوم تدرك خدمه من قست مسلات اللي جمرهم جوزات له تمزابلت لعب بوتو أملكم اللصو لكاش شعوجن بصرو بحفشة داقم حويت نقولت لنا ياو طول بصح عنوت بنصور كقمت كخللوا بزح غيزه لبصح عنوتي إلنا انتنو ريبورت التجبر نغراتيو ريبورتينغ دمو ياو جست بوليتكس كوني خليو اغاطام خوينو انا افتوناي لقدمه ناي غيزيو محدار غيزه امغله بريبورترنت يغلغل نيره داميج اسسمنت توهيلو كاب غازيطኛ التوصاصو ጉጅለ ካብ ሕድሕድ ቤት ዕዮታት በብዘፈሩ ጋዜጠኛ ሒዞም ይኸዱ ነይሮም ለይታነጽ ነገር ጦፊኡ ትባሃል ተሎ አነ በአይኔ ልረغሎ ጋጣም አለ እንዲያውም ኣብ ሕቶታት ይሁን ይስታውስ ማአስፈሪሱ ትባሃል ተሎ ቅድም ኩይናት መፍጣሩ ቅድም አዋርሕ ለተበላሸ ነገር ግዳይቱ ኩይናት ተኸምል ኾነ ደው ይሉ ፍሪሕ ላይ ፈል ጀነሬተር ምስራሕ አዊው ምንም አይነት ናይ ጸጥታ ና ወይ ከዓ ክፍተት ኣብ ላይ ነወረሉ ጊዜ ንብረት ጦፊኡ ተዓጠቅቲ ወሲዶምዎ قالن بلولو لا صورها مالتيو هم لزيوم عينت محبرسباو هاغوفات بمفتر بوليتيكاو خصبت بايتا لمدحاز لغبر منقسقاس نيرويو سلازي
بسرعة خزل اللوجيا ومحدار دامج أسسمنت صريح ديو تو دامج أسسمنت أنت صريح حقه كافتو ناي طلب لحزل ريبورتينج حرام مخانو بأقباب تاع الرقاقي تصلو ناتهم فيدرال منجست ياوتنا عدنا عقم تفولتو يخا مش عالم لغة تكالات يقول عالم لغة سبا أو سرعتات اللي صرحوا سباتون زمدنا نركب نفطيرو كم تصوم لخلو نجارات هاجرا ودوتا كجدادر العادة خم لا مسلو تصابات انت اليوم كم مفتاح نايت معبرسب صقمون قصالا يلكخون منغستون او وطرت الكاتي بعلو لخ على قدس لللو او خمس عينه الامسل نجارات بوليتيكاوي دليت للو اكل اكزيست المغبار خم جيت خوينو سلالجلجل محبرسب شغالنا غيرنا ربح محبرسب مبغسينا مسحينا غيرنا بتككل توم نجارات اممينا لمنغست ريبورت غيرنا منغست دمو قديتو لكففصم باغباب لتفلالي بريشر المغبار لتقدلو رحقتا يمسل تخون ربحا ناي تغجله بناي expense of at the cost of حزبي مالتي بناي حزب شم مشقال بناي حزب شم مشقات بناي حزب سم بزح ناي قلاوي وي ولقاوي ديليتات مركبن انتن مغبار كم ባህሊ ኮይኑ ናይቲ ፖለቲካ ባህሊ ኮይኑ ስለዚ እቲ ተመዛባላይ አካልውን ናቦቱ ንምምላስ ሬዲነስ ወን ደይክህሉ ይኽእል ናይቲ ተመዛባላይ ዘይኮነስ ናይቲ ስርዓት ምክንያቱም ብሽም ህዝብ ምሽቃት በቃ ንቡር ኮይኑ እዩ ትናትና ፖለቲካ ኤሊቱን ናይዚ ቪክቲም እዩ ናይዚ ስርዓት ቪክቲም ፖለቲካ ዝሪየሉ አንግል ብናይ ስርዓት ስነ ሞጎት እዩ በቃ ዝሪ قال أسفحنا زر أنا expect لمدي بلنا experience مالت تمكرونا بعلو تسرعتي كاوي خات تبقس بوليتيكات جمجم كاوي سلازي جمجم خا ما بقسيو تخكل تزينيرو مودعته وانت تخكل يخونن سلازي أنا زولو حجي أتي تمزابل أكل كندزي خنقلاتا أيقبؤن نيرو دعري بريتوريا أجريمنت مال نفتي زنورو خبابي خملاس يقبأ نيرو أزيني مقبار خا أداقم حيوات خمت زبلنايو ناي بزوحات تعببر زدلي ناي منغساوي زي يكونوا تكالات على ملخ تكالات تحاولهم ينكسر حواز قبا ازي نغير زي مالت جن وحسنا ترغاغيصو ناتو وحسن افتي اجريمنت ون سلازبل وحسنا ناي كل خرغاغص الله سلازبل تمزابلا اكل نابوتو خملس كغبر يغبا نيرو اسكا عزيز افتي كندا افتي تن كصنح يغبا نيرو ازي جن ازي زولدو تاي بسلدي انا تناي بوليتيكا شقط بحزب الشم مشقات زمصو صعبين الى يحسب ያው ቀጥልት ሕቶታት ከስዑልና ልኽእሉ ዛዕባታት ወላ ይሃሉ ያው ክትበና ትኽእል ሓበሬታ ከምለሎ ግምቶች ተብምእታይ ሕቶታትና ተልነስፍ ሕሙ ጣጽሕና ጻንሒትና ነውሕ ተልንኾን ባህግና ምኾነ ነይሩ ኮይኑ ግን ቴክኒሻናትና ምልክት ይሁን ለው ያው ጋሻና ስዩም ዮሐንስ ዕድመና ኸቢርኻ ኣብ ስቱዲዮና ተረኺብኻ ያው ማሕበረሰብና ሰናይ ናጉኡ ኣብ ምቁማት ግዳኻ ስለልተዋጻኻ بشم تكالنان بشم كفلنان مسغانانا كنገልጽ ንፈቱ ይغنيلنا انا ون دسيلوني تزلني دليت ناي حزب زغمات يكون افتي كبابي دلو نا بوليتيكا كونيتات انا هاتكم مزيابزي زلني شير كغبر ادل زلزحبكمني دسيلني يغنيلي مسغاشنا سيوم يوحنس لغبرنا يصانحيت زي مسل نيرو من هاجرنا لقصال سمون خالوت زعباتات مسرت بمغبار مساقوم صانحيت لكهليو باغويو كساع شعو سلام